ئەمدىلىكتە يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2021، 12-ئاينىڭ 21-كۈنى. يېقىندا بىر تور بەتلىرى شۇنداق گەپلەر ئوتتۇرىغا چىقىپ قالدى. قايسى تەشكىلات ئۇيغۇرغا ۋەكىللىك قىلىدۇ، قايسى تەشكىلات ئۇيغۇرغا ۋەكىللىك قىلالمايدۇ دېگەن تالاش-تارتىشلار چىقىپ قالدى. مەن شۇنداق ئويلايمەنكى، ئەمدى بەزى قۇرۇلتايچىلارنىڭ ۋەكىللىرى ياكى باشلىقلىرى شۇنداق ئېيتىپتۇ، ھەر بىر تەشكىلات ۋەكىللىك قىلىشى كېرەك. ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ ھەر قانداق ئۇيغۇرغا ۋەكىللىك قىلىشى كېرەك دەپ. بۇ يەردە ۋەكىللىك قىلىش مەسىلىسىدە بىر نۇقتا بار، ۋەتەنداشلار. مەسىلەن، سىز ئۆزىڭىز ياكى سىزنىڭ ئىدىيەڭىز ئاساس قىلغان تەشكىلاتىڭىزنىڭ ئىدىيەسى نېمە؟ سىزنىڭ تەشكىلاتىڭىز قانداق ئىدىيەگە ۋەكىللىك قىلىدۇ؟ بۇ ئىدىيەنىڭ ئۇيغۇر خەلقى بىلەن نېمە مۇناسىۋىتى بار؟ ئۇيغۇر خەلقىنىڭ بۈگۈنكى ئارزۇسى نېمە؟ سىياسەت ئارزۇسى نېمە؟ بۇ ئارزۇلارنىڭ ھەممىسى يىغىپ كەلسىڭىز بىرلا گەپ، بىز مۇستەملىكىچىلىكتىن قۇتۇلايلى دېگەنلا گەپ. ئەگەر مۇشۇنداق ئىدىيەگە ۋەكىللىك قىلالىسىڭىز، سىزمۇ ھەم، سىزنىڭ تەشكىلاتىڭىزمۇ ھەم ئۇيغۇر خەلقىگە ۋەكىل بولۇشقا تېگىشلىك. ئەنگلىيەلىك دۆلەت تەلىماتچىسى برانكۋىست، يېڭى زامان پەيلاسوپى، دۆلەت تەلىماتى پەيلاسوپى. نېمىدى، تۆت نەپەر كىشى بولسىلا، بىر مىللەتكە ۋەكىللىك قىلالايدۇ دېگەن ناھايىتى داڭلىق ئەقلىيە سۆزى بار. لېكىن شەرت بەك ئېغىر. بۇ تۆت نەپەر كىشى شۇ مىللەتنىڭ قايسى ئىدىيىسىگە ۋەكىللىك قىلىدۇ؟ گەپ مانا ئېغىرلىق دەرىجىسى مەيەردە نېمە؟ شۇ مىللەتنىڭ ئىدىيىسى ۋە ئىدىيەسى ئاساسىدا شەكىللەنگەن ئارزۇلىرى نېمە؟ تەلەپ ئارزۇلىرى نېمە؟ مانا مۇشۇ گەپ. بىز بۇ يەردە، سىز بۇ يەردە، بىز ھەم ئۇيغۇر بۈگۈنكى كۈندە نېمە ئىش قىلىۋاتىدۇ دېسىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدىكى غەرب دۇنياسى ئەللىرىگە، خەلقلىرىگە، دۆلەتلىرىگە بىز ئەخلاقىي جەھەتتە مۇراجىئەت قىلىۋاتىمىز. ئۆزىمىزنى تونۇشتۇرۇۋاتىمىز. مۇنداق مىللەت ئىدۇق. ئۆزىمىزنى تونۇشتۇرۇۋاتىمىز. بۈگۈن مۇشۇ كۈندە قالدۇق. ئېتنىك قىرغىنچىلىق سىياسىتىنىڭ ئاستىدا قالدۇق. ياردەم قىل، ئامېرىكا، ئەخلاقىي جەھەتتە ياردەم قىل، ئامېرىكا، ياردەم قىل، غەرب دۇنياسى، مۇشۇنى دەۋاتىمىز. چۈشەندىڭىزمۇ؟ سىزنىڭ، بىزنىڭ بۈگۈن دەۋاتقىنىمىز، قىلىۋاتقىنىمىز، بىزگە ئەخلاقىي جەھەتتە تەلەپ قويدۇق، ئەخلاقىي جەھەتتە بولسۇن بىزگىمۇ ياردەم قىل، ئامېرىكا قوشما شتاتلىرى، غەرب دۇنياسى، دەۋاتىمىز، ۋەتەندىشىم. بۇنداق ئەھۋال ئاستىدا ئۇيغۇرنىڭ ئىدىيەلىرىنىمۇ سۆزلەۋاتىمىز. بەزىلىرى تاقا-تۇقا سۆزلەۋاتىدۇ، بەزىلىرى ئەخلاق ۋە پىرىنسىپ ئاستىدا سۆزلەۋاتىدۇ، بەزىلىرى سىياسەت ئاساسىدا سۆزلەۋاتىدۇ، بەزىلىرى ئازا-مۇزا قىلىپ بۇزۇۋاتىدۇ بۇ دەۋالارنى مۇشۇنداق. ئىش مۇشۇنداق بولۇۋاتىدۇ، ۋەتەنداش. شۇڭا ھازىر نېمە گەپ چىقتى ئوتتۇرىدا؟ بىرەيلەن دېدىكى، بىز قۇرۇلتايچىلارنىڭ ماددىي ياردەمنى ئۈزۈپ تاشلىشىمىز كېرەك. جۆيلىمەڭ، ئەپەندىم. نېمىشقا ئۇنىڭ ماددىي ياردىمىنى ئۈزۈپ تاشلىماقچىسىز؟ تەنقىدلىسىڭىز، ئايرىم ئادەملەردە نېمە ئىش بار، شۇنى تەنقىد قىلىڭ. ئىدىيىسىدە نېمە گەپ بار، سىياسەت يولىدا نېمە گەپ بار، شۇنى تەنقىد قىلىڭ. بۇ ئىلمىي بولىدۇ، مۇنازىرە بولىدۇ. ئېغىزنى بۇزۇپ تاشلىماڭ، ئەدەپسىزلىك قىلماي، ئىلمىي يۈزىدىن تەنقىد قىلىڭ. نېمىشقا ئۇنىڭ ماددىي يولىنى يا كېلىپ كېتىشى ئۇ بۇسىنى ئۈزۈپ تاشلىماقچى بولدىڭىز، ئەپەندى؟ كىمسىز؟ يا، بۇ ياردەم ھېچقانداق ياردەم ئەمەس. خەلقئارا جەمئىيەت ئۇنىڭدىنمۇ كۆپ ياردەم بېرىشى كېرەك ئۇيغۇرغا. خەلقئارا جەمئىيەت بۇنىڭدىنمۇ كۆپ ياردەم بېرىشى كېرەك. سىز ئۇنىڭ ئوتتۇرىغا قوپۇپ، ئۇنىڭ ئاساسىنى ۋە ماددىي ئاساسىنى ئۈزۈپ تاشلايمەن دېسىڭىز، سىزنىڭ بۇنداق شوئارىڭىزنى قوبۇل قىلالمايمىز، ۋەتەندىشىم. ئۇ قۇرۇلتايچىلاردا بىر رەھبەرلىك مەسىلىسىدۇر. بۈگۈن چۈشۈپ كەتسە، ئەتىسى يەنە بىرى چىقىدۇ. لېكىن ئۇ تەشكىلات سۈپىتىدە مەۋجۇت ماڭسۇن. توغرىسى نېمە، خاتاسى نېمە، كۆرسىتىپ بېرىڭ. ماددىي ئىشنى ئۈزۈپ تاشلاش نېمە دېمەكچىسىز، ئەپەندى؟ نېمىشقا ئۈزۈپ تاشلىماقچى ئۇنىڭ ماددىي ئاساسىنى؟ مۇشۇنداق گەپلەر. ھەممە ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇ مەسىلە توغرىسىدا ھەممە ئادەمنىڭ ئۆزىنىڭ پىكرى بولدى، ۋەتەندىشىم. ئۇيغۇر ئەمدى ئورنىدىن تۇردى. ئۇ تەشكىلاتلىشىشقا قاراپ يۈزلەندى. ئۇ ئىتتىپاقلىشىشقا قاراپ يۈزلەندى. بىر نىشاننى تاپالىسۇن، تۇرغۇزالىسۇن ياكى تۇرغۇزسۇن، تۇرغۇزمىسۇن ياكى شۇ ئىزدىنىش يولىدا ئۇيغۇر ئورنىدىن تۇرۇپ، بىزنىڭ كۈنىمىز ماۋۇكەن دېيىشكە ئۆتتى. بىز ئۇنىڭغا چاۋاك چالايلى، قارشى ئالايلى. لېكىن شەخسىي ئاداۋەت شەخسىي ئاداۋەت بولسۇن، ھەرگىز ئۇنى تەشكىلىي پىرىنسىپ كۆتەرمەيلى. شەخسىي ئۆچمەنلىك، شەخسىي ئۆچمەنلىك بىلەن ئۆچمەنلىك ئەسلى مەۋجۇت ئەمەس. كۆز قاراشلاردىكى پەرقلەر بولسۇن، بىز ئۇنى دۈشمەنلىشىش ۋە تەشكىلاتلىشىشتىن تارتىپ، ئېنىڭدىن ھالقىپ چىقىپ، يەنە دۈشمەنلىشىش باسقۇچىغا ئېلىپ چىقمايلى. سەمىمىي ياردەم، سەمىمىي پىكىردە بولايلى، ۋەتەنداشلار. بىراق بۇنىڭغا ئېغىر دەرىجىدە ئۇنداق ھاقارەت خاراكتېرلىك، ماددىي ئاساسىنى ئۈزۈپ تاشلاش، ئۇ قىلىش، بۇ قىلىش، ۋەكىل بولالايدۇ، ۋەكىل بولالمايدۇ. مەن نېمە دېدىم؟ برانكۋىست، ئەنگلىيەلىك پەيلاسوپ، دۆلەت تەلىماتچىسى. تۆت ئادەم بولسىمۇ بولالايدۇ، ۋەكىل بولالايدۇ. لېكىن شەرت، سەن ۋەكىللىك قىلىدىغان ئىدىيە خەلقنىڭ ئىدىيەسىمۇ ئەمەسمۇ؟ سەن ۋەكىللىك قىلالىساڭ، سېنىڭ تەشكىلاتىڭ خەلقنىڭ ئىدىيىسى، خەلقنىڭ ئارزۇسىغا ۋەكىللىك قىلالىسا، ۋەكىل بولالايسەن، قارشى ئالىمىز بىز. لېكىن ۋەكىل بولىسەن، بولالمايسەن، ئۇنداق گەپنى ئىشلەتمەڭلار، ۋەتەندىشىم. ۋەكىل بولىدۇ، بولمايدۇ دېگەنگە ئاساسەن تەييارلاڭلار، بەل قارا قويۇق سۆزلىمەڭلار. ما تەشكىلات ۋەكىل بولىدۇ، بۇ بولالمايدۇ دېگەنگە بىر ئاساسنى تىكلەڭلار، ئاساسنى قويۇپ، بىر نەزەرىيەۋى ئاساسنى قويۇپ، ئېنىڭدىن كېيىن گەپ قىلىڭلار. قارا قويۇق ھالدا بۇ ۋەكىل بولىدۇ، بولماي قويۇڭلار بۇنداق گەپلەرنى. دېمەك، بۈگۈن خەلقئارا جەمئىيەت قۇرۇلتايچىلارنى ئىشلىتىۋاتقان ئىكەن، ئەلۋەتتە سىز شۇ نۇقتىدا ئۇنىڭ يېتەرسىزلىكى نەدە، ئارتۇقچىلىقى نەدە، مانا مۇشۇنداق پىكىر قىلىشنى ئۆگىنىڭ، ۋەتەنداش. بۇ مېنىڭ ئۈچىنچى گېپىم، ئىككىنچى گېپىم ھەم ئۈچىنچى گېپىم، ۋەتەنداش. ئەمدى داۋامىنى سۆزلەي.